السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد۔ أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ کلیں نشانی انسان ءِ دیما ایر اتنت ءُ انسان ءِ دلگوش ہمے گورا گردینگ بوت کہ بچار، فی الارض قطع متجاورات، اے زمین ءِ بہر ءُ چنڈ، اے زمین ءِ وتی جند ءِ بود ءُ کمال، اے زمین ءِ تہ ءِ فصل ءُ کشار، اے درچ ءُ دار ءُ نیوگ، اے تمامیں چیزاناں گندگ ءُ اے وت چہ کسیں بلاہیں عبرتی خبرے کہ یک باگے ءِ تہا، بکلے ءِ تہا ہزار قسمیں درخت اَنت۔ یک آپے، ءُ ہمے یکیں آپا اے تمامیں درخت آپ ورنت۔ ہر یک درختے جدائیں ثمرے کاری کہ پہ تام ءُ رنگ ءُ ڈنگ ءُ ہر چیز چہ دومی ءَ مختلف اِنت، جدا اِنت۔ بلے انگت اے بیچارگیں مشرک ءُ کافر اللہ ءِ وحدانیت ءُ وجود ءِ سر ایمان آرگا کامیاب نہ بنت۔ ءُ آئی تو بل، آیانی اے گپا گوش دے۔ آ گپے ہم انچیں کہ ترا ہم پہ حیرانی ءَ دور۔ وإن تعجب فعجب قولهم۔ اگر اشانی اے خبر ءِ سرا تو حیران ببئے ءُ بہ مانے کہ اے چی گپے کہ اے جنگایا ءُ خبرے ہنچیں حیرانی ءُ بہ مانینگی۔ پرچا کہ آ ہمے گوشنت، أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد۔ وقتی کہ ما ریزن ءُ ہاک بیں ءُ گار بیں، ہچ چیز چہ ما پشت نہ کپی، گڑا ما ہمے ما، مئے جند پدا دوبارہ پیدا کنگ بیں۔ ہمے ہڈ، ہمے گوشت، ہمے پوست، ہمے چم، ہمے گوش۔ یعنی اے چیز ءَ منوک نہ اتاں کہ مرت شد خلاص۔ لیکن خداوند ذوالجلال فرمانے کہ نہ، منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى۔ نوں تو حیران بے کہ اے تمامیں عبرتی چیزاں گندن تو انگا عبرت نہ گرن تو اللہ ءِ سرا ایمان نیارن۔ ءُ گپ ہم تعجبی ءُ آیانی ہبر ہمشیں کہ أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد۔ وقتی کہ ما ہاک بیں گڑا پدا دوبارہ ما چہ نوک پیدا کنگ بیں۔ فرمائے کہ اے ایشانی خبر ایں، بلے رندا چی بی؟ أولئك الذين كفروا بربهم۔ ہمے کس انت کہ وتی رب ءِ بابت ءَ ایشاں کفر ءِ راہ گچین کرت۔ منگ ءِ بدل ءَ انکار، ایمان ءِ سر ظاہر کنگ ءِ بدل ءَ ایمان ءِ چیر دیگ ءِ، کفر ءِ ظاہر کنگ ءِ۔ كفروا بربهم۔ اللہ ءِ بابت ءَ کفر کنوک ہمیش انت۔ گڑا چی بی؟ أولئك الأغلال في أعناقهم۔ ہمے مردم باں کہ قیامت ءِ روچا جہنمی طوق ءُ زمزیل اشانی گٹاں لوپ باں۔ یلہ یاں ادا۔ ہرچی اللہ گوشی کنگی گوشا انا۔ ہرچی کہ اللہ رب العزت آیانا انا کنگی گوشی کننتی۔ سلینان کننت ءُ شرینان یلہ دیاں۔ أولئك الأغلال في أعناقهم۔ أولئك الذين كفروا بربهم، ہمش انت کہ وتی رب ءِ بابت ءَ کفرش کرتا ءُ ہمے مردم انت کہ قیامت ءِ روچا طوق ءُ زمزیل اشانی گٹا ءُ أولئك أصحاب النار هم فيها خالدون۔ ہمیش انت جہنمی، جہنم ءِ بیل و ہمبل و یار و واہند۔ کہ آ وتی وقتی کہ جہنم ءَ روان، اصحاب النار، ہمیش انت جہنم ءِ بیل و ہمبل و واہند، و هم فیها خالدون، کہ اے جہنم ءَ یک وقت شتن، گڑا ہما جہنم ءِ مال ءَ۔ پہ کرایہ نہ رونت اودا، پہ مہمانی نہ رونت اودا، پہ سیلے و تفریحے نہ رونت اودا، گرفتار انت ہمیشہ واسطہ۔ هم فیها خالدون۔ ہمے کفرے و ہمے نہ منگ و انکارے کہ دنیا ءِ تہا آیاں زرتہ و وتی ہیل و عادت کرتہ، ہمے سبب بیت کہ قیامت ءِ روچا آیانی جاہ و ہنکین ببیت دوزخ و جہنم و آ اودا دائمی جہمنند ببنت و پدا چہ اودا نہ آیانا مرگے در بکنت، نہ مرضے در بکنت و نہ دگہ حالتے۔ اللہ ءِ اے قہر و غضب ءَ آ دائمی جہمنند و آئی تہا وتی شومیں وقت و روچانی گرفتار۔ گوں ہمے دانکاں مرچی فرصت ءَ سر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔